ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاق 2019-يىل 10-ئاينىڭ 23-كۈنى، ھەپتىگە چارشەنبە. تۆتىنچى ئومۇمىي يىغىننى، ما ماۋزۇ مۇنداق. تۆتىنچى ئومۇمىي يىغىننى ئېچىشقا جۈرئەت قىلالمايۋاتىدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدا كۈرەش تەسەۋۋۇردىن ھالقىپ كەتتى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 22-كۈنى NTD ئېلان قىلىندى. NTD ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسى 10-ئايدا ئۆتكۈزۈشنى جاكارلىغان 19-نۆۋەتلىك تۆتىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىدىغانلىقىدىن تېخى ھېچقانداق بىر خەۋەر يوق. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى: تۆتىنچى ئومۇمىي يىغىننى ئاچىدىغان ئېنىق ۋاقىتنى ئوتتۇرىغا قويالمىغانلىقى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدىكى بۆلۈنۈشنى ئەكس ئەتتۈرۈپ بېرىدۇ. دادا، تام. تام، دادا. مەن ئىش قىلىۋاتىمەن، بالام، مەن ئىش. بۆلۈنۈشنى ئەكس ئەتتۈرۈپ بېرىدۇ. يىغىن ئېچىلىدىغانلا بولسا، يۇقىرى دەرىجىلىكلەر ئوتتۇرىسىدا كۈرەش پارتلايدۇ. شى جىنپىڭ ھاكىمىيىتىگە تەھدىت يېتىپ كېلىدۇ. شى جىنپىڭ ھاكىمىيىتىگە تەھدىت يېتىپ كېلىدۇ. 8-ئاينىڭ ئاخىرىدا كومپارتىيە 10-ئايدا تۆتىنچى ئومۇمىي يىغىن ئاچىمىز دېگەن. 10-ئاينىڭ كۆپ قىسمى تۈگىدى. شى جىنپىڭ گېنېراللىقىدىكى يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىكلەرنىڭ زىيارەتكە چىقىش پائالىيەتلىرى تېخى توختىمىدى. ئۇنىڭ ئۈستىگە 21-كۈنىدىن 26-كۈنىگىچە مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى دائىمىي كومىتېتىنىڭ 14-قېتىملىق يىغىنى ئېچىلىدۇ. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. ئۇنىڭ ئۈستىگە 21-كۈندىن باشلاپ 26-كۈنىگىچە مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى دائىمىي كومىتېتىنىڭ 14-قېتىملىق يىغىنى ئېچىلىدۇ. شۇڭا تاشقىرى دۇنيادىكىلەر ھۆكۈم قىلىپ مۇنداق دېيىشتى: تۆتىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىدىغان ئىش بولسا، 10-ئاينىڭ ئەڭ ئاخىرقى بىر نەچچە كۈنى، يەنى 27-كۈنىدىن 31-كۈنىگىچە ئېچىلىشى مۇمكىن. نۆۋەتتە تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى: ئىقتىساد ئىشلىرىنى مەخسۇس مۇھاكىمە قىلىدىغان تۆتىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىن ھازىرغىچە ئېچىلمىدى. بۇنىڭ مۇھىم سەۋەبى سودا ئۇرۇشى تۈپەيلى جۇڭگو ئىقتىسادىي تەرەققىياتىنىڭ چېكىنىشى سەۋەبلىك شى جىنپىڭ پارتىيە ئىچىدە بېسىمغا دۇچ كەلدى. قىزىل ئىككىنچى ئەۋلاد. بۇرۇنلا بۈيۈك ئىرا تور بېتىگە مۇنداق كۆرسەتكەن: شى جىنپىڭ پارتىيە ئىچىدە ئۆكتىچىلەرگە سەھنە بەرمەيۋاتىدۇ. سەھنە بېرىشنى خالىمايدۇ. ئۇلارنىڭ ئۆزىنى ئاغدۇرۇۋېتىشىدىن قورقىدۇ. ئالاقىدار تەرەپلەر تۆتىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىننىڭ مۇھىم مۇھاكىمە نۇقتىسى پارتىيە قۇرۇلۇشى، دېدى. بىمەنىلىكتە چەكىگە يەتكەنلىكتۇر. بۇنداق دېيىش بىمەنىلىكتە چەكىگە يەتكەنلىكتۇر. ئالىملار مۇنداق كۆرسەتتى: دائىرىلەر تاشقىرى دۇنياغا مۇھاكىمە ماۋزۇلىرىنى قانچە چاكىنىلاشتۇرۇپ كۆرسەتسە، دېمەك، ئۇ مۇھاكىمە قىلىدىغان مەسىلىلەرنىڭ تېخىمۇ كەڭ ۋە تېخىمۇ چوڭقۇرلۇقىنى ئاشكارىلاپ بېرىدۇ. ئۆتكەن يىلدىن باشلاپ كومپارتىيەنىڭ دىپلوماتىك پائالىيەتلىرى ۋە ئىچكى سىياسەتلىرى قىيىنچىلىققا ئۇچرىدى. قىيىنچىلىققا ئۇچرىدى. ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى، سودا سۈركىلىشى بۇ ئومۇميۈزلۈك ئەتراپلىق قارشىلىشىدىغان يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى تەرەپكە قاراپ قەدەم قويدى. ئامېرىكا تەرەپ قەدەممۇ قەدەم بېسىم ئىشلىتىپ، جۇڭگونىڭ ئىقتىساد تەرەققىياتىنى ۋە دېموكراتىيە ۋەزىيىتىنى بەلگىلەپ قويدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا جۇڭگو ئىقتىسادى داۋاملىق تەرەققىياتنى چېكىنىشكە باشلىدى. ئۇنىڭ ئۈستىگە شياڭگاڭدا ھۆكۈمەتكە قارشى زور كۆلەملىك نامايىش تېخى ئاياغلاشمىدى. دېڭىز بوغۇزى مۇناسىۋەتلىرى شۇ پېتى قاتمال ھالەتتە تۇرۇپتۇ. ئالما گېزىتى بۇ مەسىلە جۇڭگو كومپارتىيەسىنى قىيناپ قويدى ھەم شى جىنپىڭنى سىناۋاتىدۇ. كومپارتىيە ئىچكى تاشقى قىيىن ۋەزىيەتتە تۆتىنچى ئومۇمىي يىغىننى چاقىرىدۇ، دېيىشتى. شى جىنپىڭ يۇقىرىقى مەسىلىلەرگە جاۋاب بېرىشكە دۇچ كېلىدۇ. بەلكى شى جىنپىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىندا يېڭى پارتىيە ئىچىدە يېڭى كۈرەش تەشكىللەپ، يېڭى پارتىيە دېگەندە يېڭى يىغىن ئىچىدە يېڭى كۈرەش تەشكىللەپ، ئۆزىنىڭ ھوقۇقىنى مۇستەھكەملەشكە ئۇرۇنۇشى مۇمكىن. ھازىر تاشقىرى دۇنيا دىققەت قىلىۋاتقان بىر نۇقتا شۇكى، بۇ قېتىم تۆتىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىن شى جىنپىڭغا قارشى كۈچلەر غەلىبە قىلىپ، شى جىنپىڭنى سوراققا ئالىدىغان يىغىن بولىدۇ دېيىشمەكتە. چىن پوكۇڭ، تۆتىنچى ئومۇمىي يىغىن شى جىنپىڭنىڭ ئۆزىنى قوغداش يىغىنى بولىدۇ. ئەگەر شى جىنپىڭ مەغلۇپ بولسا، پارتىيەنىڭ سىياسىتى زور دەرىجىدە ئۆزگىرىدۇ. ئەگەر غەلىبە قىلسا، پارتىيە ئىچىدە تازىلاش ئېلىپ بارىدۇ، دەيدۇ چىن پوكۇڭ. مەن ئۈچۈن ئېيتقان ئىككىلىسى ئوخشاش. غەلىبە قىلسا تازىلاش ئېلىپ بارىدۇ، مەغلۇپ بولسا پارتىيەنىڭ سىياسىتى ئۆزگىرىدۇ. دېمەك، ھازىرقى ۋەزىيەت ئىقتىساد شۇ يەرگە كەلدى، تۆتىنچى ئومۇمىي يىغىن تازىلاشقا مۇمكىنلىك تاپالىسىڭىزمۇ، ئەپەندىم؟ ئوخشاشلا، جۇڭگونىڭ تەقدىرى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرى. بەلكى غەلىبە قىلغان ھالەتتە پارتىيەنىڭ سىياسىتى ئۆزگەرسىمۇ، ئوخشاشلا جۇڭگو، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرى. ھازىر مۇشۇ يىلنىڭ ئاخىرىدا ۋەزىيەتنىڭ نېمە ئىكەنلىكىنى مەركەزلىك ھالدا تەھلىلچىلەر ۋە جۇڭگو ھۆكۈمىتى ئۆزى ھەم چاندۇرغاندەك تۆتىنچى ئومۇمىي يىغىنغا باغلاپ قويۇۋاتىدۇ.